إذا نجر زينا بسوشيال ميديا كوتس سلا زي كقل امبري أتو حدا سبعي نيروا السبعيا ولا حنتي كحج زي كعلن مهنياتو تأليموا تحرق دمو لقحت لك إحا مالتي لقحت لك إحا لقحت ملسي كعلتن سلازي ناس بقصرهم محاو خوين إن بتعميو خاف عندنا بحس ساعات تسفاسل القرارخو قرر يا بمخاني سبسئنا عم دحكس كبارني سلام كبرات حواتي بزحات حواتي نايزا حفتنا زي اب فيديو بوشت مسمر بزحات شاري لكم ليكم اول نزا حفتنا زي اب بول كركيبه ازاري بيه اسكم مجمرة ازا صريح حتى زلا اب سوشيال ميديا شاري لاتا زلا فيديو نسمع ايامو تحريو نهاتا دمصون كسمعوكم يركد بوشت مسمر زلا اخت لي حبيرنا نافتا فيديو قبلكم حجي همز دراهما اب سمنوشتي دخونا صحفه بوست بلا صنحهم مستايو بزعبه هوتي مالتي بحس ساعات تسفاسل القرارخو سبسل لسانخو دخونا صحف بوست بلا صنحهم استصحف تايدين قرر يا بمخاني سبسئنا إنا دا بركة أبرها دا زد دوال تقرأ شرلاوهم أوصح لي دولي زان حتى صحف مبزحتو سبدما دا زرنينات دا بوليتيكا وصلوا مالتي بزح نقر لا تبحالي بزعواو بزح نقر دما لا مساني بوشتي دمنتاي بركة أبرها بقي دمنتاي زد دوال تقرأ بقي قرر يان دحرقوني نقي اللي بركس حبشا ودين هيخي اللي ما نسدين هيخي بزح يوم بزح يدبوها لنا مخنياتو حانتي قرايا سلرقون خوي دامي دقمة ميدا دوصل لخو من يوم سورو إلا نايينا دحرقي مسان نوعاتاتن تتحسسلن دحرقي مسان كافتر صنحو أسألمات دوصعا كافتر صنحو هوت ترسعن أب خالق هوت دبصحا بزحات حواتين هاي أنا جن حدا قطن سبسل لسانكو حدا دمص دخون النسل لسانكو أو قلني خوينا يزخد بلا نسبسل لسانكو جن دقمة لا وخوكم ما يدوص لكم شجر يولي معلت حلفي حزلة حمق نجر لا تناقركم اوكي إذا حبتنا كم سمعهم يو فيديو كرما أنا حسابي مهابي نفتح زلا أخذت اللي ريكرد قبلكم مو بوشت مسمر أنا ون اللي أخلايه كنقرأكم حجيجن نايز حفتنا فيديو بوشت مسمر زلا أخذت اللي كسمعكم حبيرنا نسمع يا ما فيديو هم سمعهم ما تعاد اللي يتحجز تعيو نسعد اللي يتزني يتحجز أزاري بيه مجملا نسمع بحس ساعات رح الفلوخ وشكر جنخ وقناتات كعقمي اللي على السلر خنا إذا ميدا وزنا بركتي حزلا أنا حفتها عم دحجز كبارني كعقمي اللي على السلر خنا إذا ميدا وزدلهم من اللقو مخناتو صراح كابر فتح لعلقلت عامت قوريه جنا تنس شمن طور احنا هاللقو يسرح فتحه بحاز حل فلو بحازي غير لبلجن قلت عامت مول لا تصور هو تقامت اي عفوا يتقامت اي جن حازك حقمي اللي على السلر خوني دا حواتي دلهم من اللقنا حازله بعد رضان حن جنزو لا قلوت خو جرسه جنزو يجرسه دمو لقح قبايه توسنا لقحنا عندما أولع الشجرة أولع الرحابيسي دتلقى حقوق جنزب لما مدك أساسي أنا لي راسي يولي قاتر السلام يولي ناسب جنزب حقرا خوينني ناسب جسر محاو خوينني بتعميو خاف عندنا بحس ساعتنا قال يقرأيكو عن زين عدي بلس بسلام دا عدي تأتخو سلد حمن له عدي من نجر حزتي خونيسي نعم عالت لا يكون شكل دقيقة هذا نعم عالت لا يكون صراحة دقيقة عنقولو سلام تابنا خدا عديك أتدالي ناسب جنزب عادي مريم بتعميو أنا ندعي مني هالدقاس هم دخاليني مني هالسلام هم دخاليني بعلي يدفول طوش تيد حلف له هو شكر بحس ساعات دناغ وخناتات بعلي يدفلتنا خالي قرأيكو عني ذن جنزب ماتي تعادخو بمالتي حصر بزبالة نايز حفتنا زي أريكر كم سمعهم موتك قديمة زقرب لكم فيديوون سمعهم مخم حدا مجمريا قرايا بمخاني زبلك قال كنت كامي عين بركن جيجايو سبت راي بمخانو كحجز اللو زبل
እምነት ይዘለና አነ ከም በረከት ኣብዛ ሓሰብውን ኣብ ሶሻል ሚድያ ዘሎ ጓራያ ጓል ዓድዋ ጓል አክሱም ገለ ዝብል ኣተሓሳስባ የብሉን እዩ ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ግን ዝወደቀ ጥራይ ማለት እዩ ብመቕፃል ዝሓፍትና እዚኣ ሓገዝ ደልያ ዝኔቶ ሓደ ሰብኣይ ነይርዋ እዚ ሰብኣያ ወላ ሓንቲ ክሕግዝ ኣይከኣለን ምክንያቱ ጠሊምዋ ድሕሪኡ ደሞ ልቃሕ ተለቂሓ ማለት እዩ ልቃሕ ተለቂሓ ልቃሕ ክትመልስ ኣይከኣለትን ስለዚ ነዚ ልቃሕ ዝኸውንስ ክሕግዙኒ እዩ ተሓሳብ ኣነ ደሞ ሂበየ ሓሳብ ማለት እዩ ብሙሉኡ ኣብዝሓ ኣብዚ ዓድና ትግራይ ዝበሃል ብፍላይ በብዝሓ ኩሉ እኳ ተዘይብልና ግን በብዝሓ ልቃሕ ዘለዎ ሰብ እዩ ተለቂሑ ዝሰርሕ ዘሎ ሰብ እዩ ስለዚ ንስኺ ሓንቲ ነገር ያተልየኪ ኣብቲ ከባቢኩ ዘሎ ሰብ ስራሕ ንክእትወኪ ስራሕ ሰሪሕኪ ነቲ ልቃሕ ንክትመልስዮ እምበሪ ልቃሕ ኣለዋ እሞ ልቃሕ ክፈሉ ላይልና ናብ ሚድያ ክንወፅእስ ክብድ እዩ ዝብል ይርድአኒ ትሕልፍየ ዘለኪ ህይወት መጀመርያ ንዘቆልዓ እዚኣ ሰሚዕኹማ ስለ ዘለኹም ኣብቲ ከባቢ ዘለኹም ሰባት ሓግዝዋ ሓገዝ የለያ ተሓገዝ ዘልያ ስራሕ ምእታው እዩ ኣጅኹም ምባል እዩ ሰሪሓ ኩሉ ነገር ክትልውጦን ኣብ ዝለዓለ ደረጃ ክትወፅሕ ምዃና ሓሳብን ተስፋን መሃቢ ማለት እዩ ብምቕፃል እዚ ነገር እዚ ናብ ሶሻል ሚድያ ክወፅእ ስለ ዘይክእል እምበሪ ኣቐዲመ መሊሰላን ሰሚዐያነ ግን ብድሓር ዛ ቪድዮ እዚኣ ምስ ሰራሕታ ግን ደስ ይበለነ ጓራያ ጥራይ ብምዃነይ ከምዚ ዝብል ቃል ክትጥቀመይ ነበረክን ክብርቲ ሓፍተይ ምክንያቱ እቲ ተቐርብዮ ዘለካ ሓሳብ ብዛዕባ ልቃሕ እዩ ኣብዝሓ ኣብ ትግራይ ዝኒአ ሕብረተሰብና ካብ ትግራይ ወፃእ ዘሎ ኣብዝሓ ገሊኡ ተለቂሑ ንስዑድ ዓረብ ዝኣተወ እዩ ገሊኡ ተለቂሑ ንኣውሮፓ ዝኣተወ እዩ ገሊኡ ተለቂሑ ንኣሜሪካ ዝኸደ እዩ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኑ እውን ተለቂሑ ዝነብር ዘሎ እዩ ስለዚ ልቃሕ ናይ ሰባት ተለቂሖም ዘምፅዎ ንዑ ከምዚ ጌርኩም ሙለስሎም ኢልና ኣብ ሶሻል ሚድያ ንክንወፅእ እውን እቲ ሰብ እንታይ ይብለና መቸም ባዕልኹም ምዘንዮ ከምኡውን ነዛ ቪድዮ እዚኣ ትሰምዕዋ ዘለኹም ክትመዝንዎ ትኽእልኹም ብዝኾነ ግን ነዛ ቆልዓ እዚኣ ስራሕ ክተምፅሉ ኣለኩም ኣብቲ ከባቢ ዘለኹም ክትሕግዝዋ ኣለኩም ምክንያቱ ናብ ስራሕ ዓለም ድሕር ተእቲኹማ እዛ ሰብ እዚኣ እቲ ዘለዋ ልቃሕ ክትከፍል ትኽእል እያ ማለት እዩ ስለዚ እዛ ሓፍትና እዚኣ ብሕፅር ዝበለ ሓገዝ ካብ ህዝቢ ትደሊ ዘላ ልቃሕ ስለ ዘለዋ እቲ ልቃሕ ክትመልሶ ስለ ዘይከኣለት ልቃሕ ንምምላስ ንሕና ወይ ከዓ ኣብ ሶሻል ሚድያ ዝኒኦኹም ኣሕዋተይ ሓግዝዋ ኢለ ቪድዮ ንምስራሕ እዩ መፅያትኒ ነይራ ኣነ ደሞ ረድያ ኣብ ትግራይ ብዙሓት ሰባት እኒኡ ብጥሜት ደሪቆም ዝመቱ ብዙሓት ደቂ ኣንስትዮ እኒኦዋ ሞዴስ ኢነን በቃ ደመን ዝኸደን ብዙሓት ኣሕዋትና እውን ተወቂዖም ብጥይት መሐከም ሲኢኖም ብዙሓት ኣዴታትና እውን ኣብ ፅርጋ ወፅየን ዝልምና እኒኦዋ እሞ ንስካ ዓይኒ ብርኪ ስለ ዘለኪ ስራሕ ክዘልየኪ ስለዚ ኣብቲ ከባቢ ዘሎ ሰብ ተራዳዲእኪ ስራሕ ኣምፅኦሙልኪ ክሰርሕ ዳ እምበሪ ከምዚ ልቃሕ ኣለዋ እሞ ሓግዝዋ ክንብልስ ብጣዕሚ ዝከብድ ተንሕግዘኪ ደስ መለና ግን ከኣን ኣብዝሓ ሕጂ ኣብ ካሊእ ሂወት ስለ ዘሎ ኩሉ ብበዝሒ ልቃሕ ስለ ዘለዎስ ክኸውን ኣይክእልን ዝብል ሓሳብ እየ ሂበያ ማለት እዩ ግን ብድሕሪያ እዛ ቪድዮ እዚኣ ሰሪሓታ እዛ ቪድዮ እዚኣ ከዓ ሰሪሓ ሸር ኢላታ ማለት እዩ ስለዚ በጃኹም ነቲ ሰብ ተዘይተዳናግርዎ ዝበለፀ እዩ ኣነ ብከምዚ ተወቂዐ ከምዚ ስለ ዝኾንከ እተቢለ ከምኡ ኣይበሃልን እዩ ከምኡ ስለ ዝኾንካ ዝወቅዓካ ሰብ ተልዩ ንባዕርሲኡ ተወቂዑ ዘሎ ንባዕርሲኡ ድኹም ንባዕርሲኡ እተሓሳስቡ ድኹም ኮይኑ ንሰብ ከድክም ዝፅዕር ዘሎ እምበሪ ብከምኡ ዝሃርሙ ሰባት እቶም ዘይተማሃሩ ወይ ከዓ ነቶም ኣተሓሳስቦም ፀበብቲ ዝኾኑ እየ ክብል ዝኽእል ኣነ መልእክተይ ክሕልፍ ብዝኾነ ዝሓፍትና እዚኣ ግን ናይ መወዳእታ ካሕልፎ ዝደሊ ስራሕቲ ተምፅላ ዝበለፀ ኣነ ግን ከስተኣናግዳ ዝግበአኒ ነገር ኩሉ ነገር ሓሳባት ናይ ስነ ልቦና ሓሳብ ታዘለትና ዓቕመይ ማለት እዩ ካብ ማንም ሰብ በቂዐ ዘይኮንኩስ ታዘለትና ሓሳብ ናባይ ስለ ዝመፅእ ከም ሰብ ኣስተኣናግደየ ከም ሰብ እውን ሓሳብ ሂበየ ብዛዕባ ልቃሕ ምለሱ ላይ ግን ኣብ ሶሻል ሚድያ ክወፅእ ኣይክእልኒ እያ ነይራ እታ ናይ መጨረሻ መልእክቲ ቴንኪዩ ብጣዕሚ ዘመስግነኩም ንኩላኹም ንሓፍትና ደሞ ዕድመን ጥዕና ይሃባ ሰሪሓ ከምኡ እውን ልቃሕ ትኸፍለሉ ይግበረላ ላቭ ዩ ቻው